اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، امید کرنا ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، جتھا ہوسو اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو، تے جیڑی اپنے آلی زندگی ہے او سوہنے طریقے نال جی رہے ہوسو۔ ناظرین کرام، ناڑ نا انتہائی خوبصورت علاقہ ٹھولا ہے، اتھا موجود ہاں۔ چڑوئی روڈ نے بالکل نزدیک اے علاقہ ہے، اور سب تو پہلے تساں اے چڑوئی روڈ چیک کرو۔ ماشاءاللہ، اے روڈ اپنی مدد آپ بنتی ہے، اور اس نے بنانے آلے نا جڑا مین کریڈٹ ہے راجہ صغیر صاحب اور انہاں نی ٹیم ہے، ٹھیک ہے، انہاں اے چڑوئی روڈ بنائی۔ اس تو بعد بے شمار لنک روڈاں بنتیاں ہوئیاں اپنی مدد آپ، اور ماشاءاللہ ایک اور روڈ بنی رہی ہے، اس کی ٹھولا روڈ آخنے، اور اے وی اپنی مدد آپ بنی رہی ہے، اور اپنی مدد آپ اوورسیز کشمیری جڑے یو کے نے اندر آباد ہے، یورپ نے دیگر ملکاں نے اندر آباد ہے، صغیر صاحب نی کال اپر او پیسے وی دینے، فنڈ وی دینے، مطلب ہر کم کرنے، اور ماشاءاللہ کم ہوئی رہے کافی۔ کل سملون روڈ نا افتتاح سی، او وی چیک کرائی ہے، اس نے بہت بڑا کنٹریبیوشن ہے راجہ صغیر صاحب نا اور انہاں نی ٹیم نا۔ اور اج ایک اور روڈ بنی رہی ہے، بلکہ اس نا کم جاری ہے کافی دناں تو۔ اج میں اس نا وزٹ کری رہیا ہاں، اور جس دیہاڑے اے مکمل ہوئی جاسی اس نا پھر وزٹ کرساں۔ ماشاءاللہ تساں اے چیک کرانے آں، اگے اس روڈ نا کم شم جاری ہے، کم شم ہوئی رہیا۔ اور اے چاچا اتھے کھلتے ہوئے، انہاں نال گل کرنے آں۔ سب تو پہلے اے کیڑی جگہ رہنے تے کیا تعلق ہے جناب؟ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے۔ پہاڑی بولی کنے ہو؟ تھوڑی بہت۔ اچھا، کتھے گھر تساں نے؟ اساں نوشہرہ جی، پشاور نوشہرہ۔ اس روڈ پر کم کرنے ہو؟ جی ہاں، روڈ پر کم۔ حاجی ظفر صاحب نا ٹھیکہ آیا؟ جی۔ کیا ناں ہے جناب نا؟ خانزادہ۔ خانزادہ۔ تے کتنے اتھے چڑوئی نا جڑا اے پروجیکٹ سی، اے مکمل ہوئی گیا تقریباً؟ جی ہاں، او مکمل ہوئی گیا۔ خالی پل رہنا سی، پل نا بس او کل تے پرسوں افتتاح ہو جاسی۔ اے کتنے دیہاڑیاں نی ہوئی جاسی؟ اے تقریباً 3، 4 دن نا کم ہے سر۔ چلو، اللہ خیر کرے۔ اے بجری بھرنے پے؟ جی ہاں، بجری۔ چلو۔ اے جناب اس روڈ اپر گزری رہے آں تے نال اس نا تساں وزٹ کرانے آں۔ ماشاءاللہ اتھا کوئی مشین وی لگی ہوئی ہے، بجری شجری بنائی رہے ماڑے خیال وچ۔ تے اے جناب عیسیٰ، کیا حال ہے؟ کٹے سے نا اتھوں۔ اے ماشاءاللہ اگے اساں جلے ہاں تے روڈ بنی رہی ہے ماشاءاللہ جی۔ اے جناب چاچا صابر ہور اتھے کھلتے، سب تو پہلے انہاں ہی ملنا ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ اور ٹھیک ٹھاک؟ سب ٹھیک۔ کتھے جیاں پہنچے روڈا نا کم؟ روڈا نا کم ہے، آئی گیا جی ملا نے۔ ہاں۔ اتھوں ایک قسم۔ اچھا، اے وی بنسی۔ ہاں، اے وی بنسی۔ ٹھیک ہے۔ جی ملا نہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کیا ہوئی رہیا؟ بس ہے، روڈا نی نگرانی کری رہے ہیں۔ وقار صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ کدوں جیاں روڈ مکمل ہوئی جاسی؟ انشاءاللہ، 5، 6 دیہاڑے ہور لگسن۔ بالکل جی، اے سرفراز، سرفراز ہی ناں ہے نا؟ راجہ بشارت۔ بشارت، کل وی میں گل کراں گا۔ بشارت، بشارت۔ ٹھیک ہے، راجہ بشارت صاحب نال گل ہوئی ہے۔ سب تو پہلے جناب تساں عمرے نی مبارک ہوئے۔ خیر مبارک۔ مالے اس تو بعد کوئی پہلی ملاقات ہے، کل اتھا ہوئی سی تے۔ ہاں، خیر مبارک۔ تے انہاں نال گل ہوئی ہے، تقریباً 6، 7 دناں تک اے روڈ کمپلیٹ ہوئی جاسی، پھر اس نا باقاعدہ افتتاح ہوسی۔ انشاءاللہ۔ او سارے جڑے مناظر ہوسن، تساں چیک کراساں، وقتی جڑا کم ہوئی رہیا جناب، تساں چیک کرائی رہے ہاں کہ صغیر صاحب نی خصوصی فرمائش سی کہ اس روڈا نی فلم بنانی ہے اور اس طرح جسلے افتتاح ہوسی اس لے تساں جانا ہے اتھے۔ اے جناب بجری شجری پئی رہی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے جناب اساں ذرا اک اگے جلنے ہاں تے اس نے پیر کتھوں رکھی سکنے اتھوں اگوں؟ او بٹے کول۔ ماشاءاللہ جی، اے چیک کرسو کہ کیا ہی بات ہے۔ ماشاءاللہ، اتھوں اساں اپر ہوئی جلنے آں۔ وقار صاحب، اے کتھے جیاں اگے جانی، تساں نے گھرے جیاں؟ ہاں، ماشاءاللہ جی، اپر اساں نے گھرے جیاں، رائے بشیر ہوراں گھرے جیاں، اساں نے گھرے جیاں۔ اے جناب، اے روڈ بنی ہے، میں آخنا صغیر صاحب کی کریڈٹ دیو جناب۔ بالکل، اس نے ٹھیک ہے۔ وہ دولا، اس کی کوئی شک نہیں ہے کہ ایک اس روڈ نے نہیں۔ تقریباً اوور آل نال مطلب جتنے کم ہوئے رہے، ماشاءاللہ۔ اپنی مدد آپ روڈاں بنانے نا ٹرینڈ صغیر صاحب کڈیا ہے۔ اور ٹھیک ہے۔ جیڑی اور اتنے بڑے پروجیکٹ جس طرح تھوڑے سامنے متیالہ پروجیکٹ ہے، دڑا روڈ نا، بہت بڑا پروجیکٹ ہے۔ روڈ ہے، یہ بڑا پروجیکٹ سی۔ اے نے اللہ تعالیٰ انہاں کی زندگی دے اور بڑا دعا گو ہیں، اللہ تعالیٰ انہاں کی توفیق دے اور اچھے کم کرنے نی۔ بلکہ انہاں نال جتنی بھی ٹیم ہے جی، ٹیم ہے جی، اوورسیز جتنے بھی، اساں سارے شکریہ ادا کرنے ہاں۔ اے ماشاءاللہ جی، جیڑی روڈ بنی رہی ہے، اس نے چیک کرائی رہے ہیں، جیڑی بجری پئی ہے، اس نے چیک کرائی رہے ہیں۔ ماشاءاللہ، اے راجہ جمیل صاحب نے ناں منسوب ہوسی روڈ۔ تے کیا مطلب کہ جمیل صاحب نا گھر کتھے آ؟ اے صغیر صاحب نے ماموں سن؟ جی، ماموں۔ ٹھیک ہے۔ اے ماشاءاللہ جی، روڈ چیک کرو۔ سٹیپ انہاں نا جی، انہاں نے گھر نی روڈ پکی ہوسی، کل اتھوں سٹارٹ ہوسی۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ اے تساں نے گھر تاں ہن پکی روڈ گئی ہوئی، ٹھیک ہے؟ او اوپر تساں نا مکان۔ وزٹ کرانے پر او ڈنگا اک لایا، بہت بڑا پیڑ لگا۔ ہاں۔ نال اے سائیڈ شولڈر ہے، جس نی نال ہی رہنی ہے۔ او وی بنی جاسی انشاءاللہ۔ بنی جاسی۔ اچھا، اس سائیڈ پر تساں نے گیرج شیرج؟ جی ہاں، گیرج۔ اپر پارکنگ اوپر ہے۔ بالکل جی، ناڑ نے اندر اک ٹرینڈ بنتا سی کہ حکومتاں کچھ نہیں سن کری رہیاں، ٹھیک ہے۔ صغیر صاحب سب تو بڑا انیشیٹو گھندا اپنے ساتھیاں نال ملی تے چڑھوئی روڈ بنائی ہے، اس تو بعد ہور بڑے پروجیکٹ شروع ہوئے، تلاڑا نا، پلے نا پروجیکٹ شروع ہویا، متیالاں اندر بے شمار روڈاں بنتیاں، سملون روڈ نا بہت بڑا پروجیکٹ ہویا، دہاڑی روڈ اور پجوال وی بے شمار روڈاں بنتیاں ہوئیاں۔ اور ماشاءاللہ اک ٹرینڈ بنی گیا، لوک حکومتاں پر اتنا ہن اعتبار یقین نہیں کرنے تے آپوں اے کم کرنا شروع کری دتے نے۔ اے بہت اچھی گل ہے۔ کیا آخنے او سرفراز صاحب؟ بشارت۔ او پھر بس ہن نہیں وی ناں تساں نہ بھلنا۔ سرفراز ہی رکھی۔ نہ، نہ، بشارت، بشارت۔ سرفراز بھی۔ ماشاءاللہ جی۔ سارے ٹوٹل 1300 فٹ روڈ ہے۔ تے اتھوں سٹارٹ ہوئی ہے، اتھوں، اچھا، اچھا۔ اتھوں بیڑی، اتھوں سامنے سٹارٹ ہوئی ہے۔ ماشاءاللہ جی۔ اے جناب پوری روڈ نا تساں وزٹ کریا، باقی جیلے او اک لنک ہے، او وی بنسی، او وی تساں چیک کراساں۔ ادھر ہی مارو کیمرہ سے، ویو نظر اچھے۔ ماشاءاللہ جی، اساں ویلکم کرنے اقبال صاحب کی بھی۔ بہت مہربانی جناب۔ سارے۔ اے ماشاءاللہ تساں ناڑ بازار نا ویو وی چیک کری سکنے ہو۔ جامع مسجد نا خوبصورت مینار اتھوں نظر آئی رہیا، ناڑ بازار نظر آئی رہیا، سملون نا علاقہ نظر اچھنا پیا وا، اور دکھاڑی اور کھڈ وی تساں کی دسنی پئی وی ہے۔ اے جناب مزدوراں واسطے چاہ گھنی تے آئی رہے، ٹھیک ہے۔ ہاں جی جناب۔ اقبال صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ویڈیو بنائی ہے جناب، روڈ نی ہے، انشاءاللہ جلے افتتاح ہوسی پھر ایساں، پھر بناساں۔ ماشاءاللہ بڑا سوہنا کم ہوئی رہیا۔ شکریہ جی، تساں اتھا اساں ٹائم کڈیا۔ اے جی فیضان صاحب، کیا چاہ شاہ آندی نے؟ چاہ شاہ نے پلاوا۔ ماشاءاللہ انہاں چاہ شاہ آندی ہے، نال پکوڑے وی ہے۔ تے بالکل جی میں ویڈیو بنائی چھوڑی روڈ نی، تقریباً ماشاءاللہ بہت اچھی روڈ ہے، جس دیہاڑے افتتاح ہوسی پھر ایساں۔ انشاءاللہ۔ تے تساں نا مطلب کم اتھا بولنا پیا، تساں وی کم کرنے پے، تے خاص کریڈٹ ہے نا جیڑے صغیر صاحب۔ صغیر صاحب نا کارنامہ ہے جی، اور انہاں نی پوری ٹیم۔ پوری ٹیم۔ ٹھیک ہے۔ جیڑے جیڑے بندے صغیر صاحب نال تعاون کرنے، اللہ تعالیٰ انہاں کی مزید ترقی عطا فرمائے، انہاں نے کاروبار وچ مزید برکتاں پان۔ تے ٹھیک ہے، ہن میں جلیاں پھر جلے افتتاح ہوسی ایساں۔ بالکل جی، اے جیڑی روڈ سی، اس نا تساں کی ویو کرایا آ، ماشاءاللہ بڑا بہترین کم ہوئی رہیا آ۔ اور اس سائیڈ پر اک ڈنگا وی بڑا تگڑا بنتا آ اور کمال نی روڈ بنتی ہے۔ میں صغیر صاحب کی، انہاں نی پوری ٹیم کی، جتنے وی بندیاں اس کار خیر وچ حصہ پایا، ساریاں نا میں شکریہ وی ادا کرنا آ، انہاں کی مبارک وی دینا آ کہ تساں بہت اچھا کم کری رہے ہو۔ باقی جی انتہائی خوبصورت علاقہ ہے ناڑ نا، اس منظر تساں نظر آئی رہیا، انتہائی خوبصورت جگہ ہے اور انتہائی خوبصورت روڈ پر کھلی تے میں اج نا ولاگ صبح صبح نے ٹائم بنائی رہیا۔ امید ہے جی اج نا ولاگ تساں پسند آئیسی، ملساں اسے طرح نے اک ہور ولاگ وچ۔ تساں چینل کی سبسکرائب کریا ہے تاکہ جیڑا ساڑا تے تساں نا ساتھ ہے او برقرار رہے۔ اللہ سوہنے نے حوالے۔